پروردگار، امیدواراں کہ منی گویا مدد بکنے تو۔ خدایا منی پگار بہ ودی، خدایا منا دو بنگلہ بہ بی، خدایا منا دو موٹر بہ بی، گوشنی ما ہمشی چکر اتاں۔ آ اہدنا الصراط المستقیم، بجا مارا دنیا سک دوستی، ہم فکر آخرت نہ کنیں۔ رب گوشگیں، خود گوشگیں، بگوش چی لوٹے من ترا دیاں۔ گوشنی مردم لوٹی نہ گڑا، اہدنا الصراط المستقیم وان، شریں کہ نیستی۔ عزیزان محترم، یک کسانیں میتگے ءِ تہا یک بیچارگیں ملائے غریبیں ہستا، چکی ہم وانینتاں، نمازی بیتا، بلے ہمے میتگ ءِ توکا وڈیرا سئے، یکے ءَ ملا ءَ را سہب ءِ نان دات، یکے ءَ نیمروچ ءِ سبارگ ہمائی سرا، سئیمی وڈیرے ءَ ملا ءَ را شپ ءِ شام دات۔ اے سئین ءَ بزاں وڈیرا سئین تا، ملا ءَ بزاں نان ہمدا سکے دات۔ یکے وڈیرہ ءِ نام ابراہیم، دگہ یکے نام موسیٰ، سیمی کے نام بابیرا، نام جنگلی نام۔ ملا بیچارگا را مزنیں سورت یاد نہ اتاں قرآن ءِ، و یکے سورت یاد آ، ہمیشہ فجر نماز آ ہمے سورت وان۔ دگہ یاد نہ، بیچار گورتی ملا یے۔ اے سورت ءَ ہر وہدی وانے وانے کہ کٹی کہ ہلاس بی، اور ملا رکوع رو، سورت آخری لفظ شاں، ان ھذا لفی الصحف الاولی صحف ابراہیم و موسیٰ۔ ان ھذا لفی الصحف الاولی صحف ابراہیم و موسیٰ۔ رکوع۔ اے موسیٰ و ابراہیم ءَ سر تو پروپیگنڈا کو گوشی یار، ما روگنی نان دیگیں ملا بیچارگ ہر صوبہ مارا نازینی، نام قرآن توکا نہیں۔ نی بادیر، آئی بادیر تو گوات زن، من ادارہ نان نہ دیا۔ صبر کا ملا دوایا من زان۔ زہر کے تا ڈنڈے گونے پیداگیں۔ اے ملا، منی لوگا چی نان پیداگیں؟ بے شک واجہ پیداگیں۔ گڑا منی نام نہ گرے۔ موسیٰ ابراہیم، موسیٰ ابراہیم، گڑا من ترا ہچ نہ دیا۔ ارے بابا، قرآن ہے، ہاں، اشانی قرآن ہے۔ منی باری کا قرآن ہے نہیں، ہاں۔ باندگے روچا اگر تو منی نام نہ گے، گڑا اے مسیتا من تی کپڑاں بنداں کشاں ترا۔ باند لوکا منی نام بگر، نہ موسیٰ نام بگر، نہ ابراہیم نام۔ اے بیچارہ گوشی، اے شریں مصیبتی توک لعنتی منی گپتا۔ ایشی چطور سرپد بکنے کہ قرآن توکا بادیر نہیں، نامی چونی انتی۔ اگر دیگہ نامی بیتی انتی کو ماما ہے تو انت۔ اور من ترا را باندا اگر لوکا منی نام گرے، تو ادا پشت ہم کپے مسیتا، اور ترا 20 دینار من دے، 20 دینار۔ تی پت بھی نوک بیاں، تی چکانی بھی کار برابر بھی، بلے لوکا منی کا بگے۔ گرے؟ او گرانی۔ یہ تری سجے میتگانی بادیر کہ ارے کمبخت تو نماز وانگے؟ باندا فجر نماز بلے بیا۔ دعوت بنی گرفتان، بے نماز ہم کار۔ بیا باندا فجر بیا۔ بلے گوش دارا کہ ملا باندا لوکا منی نام ہے۔ درست دعوت دن تو مسیت کار۔ دنیگا فجر بانگ نہ بیتا مسیت پر۔ مرچی ملا ہے دیر کو، مرچی بانگ دل ٹیم گوستا ملا تو کی بابا دنیگا کچھ نہیں، دنیگا بام در نہیں اتکا تو بانگ وا کتا ہستی۔ نہ، نہ، ٹیم پورے بدے بانگا۔ زور مصیبتی، کسرتا بانگ، وانے سنتا، ونتا سنت۔ بلے ملا، ادھر محراب، ملا حیران۔ اے بادیرا چی کتا؟ اے کپا، اے کپا وتی کسا، وتی بادی گاڑی افطاری کتا۔ ملا بیچارگا ہیل وتی ہیل اثر کتا، الحمد ہلاس۔ الحمد ہلاس بی، اے گنڈگے سر کپی۔ اے چی کو؟ یعنی اوشتات فکر کو، گوشتی وت یکی ٹاہینا۔ قرآن ولی بادی، وت یکی ٹاہینا۔ اے وت و نزانا کہ من چی گوشگا۔ اے وت نزانا پشت ما چی گوشاں، بس برا گوشاں۔ یا ایھا البابیرا انک کلبا کبیرا۔ او با ناراضی کتکی کمبائی۔ کارانی تو مارا فرمائے نماز ما۔ یعنی کاراں تو درستگا۔ یا ایھا البابیرا انک کلبا کبیرا لیس لک فی الجنۃ موضع الا سعیرا۔ ترا جنت حرام با، کسی جاگہ نہ۔ تو زنار زنجیر بے چون، تو مارا تو وار کتا۔ این کار بزاں دوشی شپا یک مہمان مسیت اتکا، بزاں حافظ قرآن۔ دوشی شپا مسیت یک پردیسی مسافر اتکا، بزاں حافظ قرآن۔ اے کہ پشتا اوشتاتا، اے ملا کہ وانگا، اے سجیں قرآن تقرری کی، اے کجا سورت؟ اے کجا سپارے؟ آ حافظ ہمودا تقرران۔ اے بابا قرآن نہیں، مرچی ملا چی گوشت؟ تو بھی انچیں آیتے کہ من یاد نہیں۔ نی یہی ملا بولتا کہ مرد شاکار۔ تاکہ ملا سرپد بھی کہ یہ یہ کرے گا، میں نماز رو پوچھتا۔ کیا کہ شاکار کلام۔ مرد حافظ قرآن زانا، کیا من انگیز۔ یہ وہ پر حافظ بلی کیا من انگیز۔ یہ کیوں کرے سجی راجہ پچما کا؟ نی پدا یل داتی بادیرا ہمیں نماز توکا نی دیمی کو ہم کیا کتا برکا نماز توکا۔ یا اخی لا تنحنح، او منی برات گٹا مشا کا۔ یا اخی لا تنحنح، ان هذا وعد لی 20 دینارا۔ او منی برات گٹا را مشا کارین۔ اے ناراضیں بادیرے من 20 دینی وعدہ کتا۔ نی پیسرا من گوں یوکا ہضم کنا، بلے نی ہضم نہ من تو بائی وارے۔ ان هذا وعد لی 20 دینارا فنصف لی ونصف لک وهذا قوم جاہلون۔ اللہ اکبر۔ ما چشیں کنیں۔ نی تو خدا بوتی بلوچ، گڑا باری ما چی لوٹی؟ ما چشیں ہم زانے، عزیزان محترم۔ تو حقیقت کہ اے مصلحت ہمیش کہ پروردگار ذوالجلال ما شما نہ اشکنے، ہما اشکننتے کہ ہم کی اشکنگے صلاحیت دارن۔ اہلا، صلاحیت دارنت۔ تو خدا، اے نماز معراج المومنین اور نماز معراج تحفہ ایں تو خدایا داتا۔ اور مرچی اے تحفہ مئے دستا کجا حالتا رستا؟ کجا حالتا مرچی رستا؟ اور نماز چی عزت و چی احترام مئے دستا بیگے مرچی؟ یا وہ نماز نہ کنے، اور اگر نماز کنے گڑا ہما نماز وت کہ ہستے چما بیزاریں۔ نہ مئے رکوع برابر، نہ مئے سجدہ برابر، نہ مئے قومہ برابر، نہ مئے جلسہ برابر، نہ مئے پارٹی برابر، ہچ۔ بے جانیں نماز، بے روحیں نماز۔ عزیزان محترم، اگر یک مردمے پابندی سرا وتی نمازانا ادا بکن، قیامت روچا اولی جست خدا نماز کنتے، نماز توکا کسی پاس بی بی، اللہ باقی حساب ایشی آسان بی۔ اور اگر نماز توکا کسی فیل بی تو اللہ تبارک و تعالی باقی جست پرساں گران گری، سخت گری۔ روز محشر کہ جان گداز بود، روز محشر کہ جان گداز بود، اولی پرسش نماز بود۔ جست اللہ تعالی وتی بندہ ءَ چہ ہمے کنت، بگوش بندہ، تو منی نماز ونتا یا نہ ونتا؟ تئی نام ایں بندہ، بندہ ءِ کار ایں بندگی، بندگی درستاں چہ اعلیٰ تریں نماز ایں۔ بگوش کہ تو بندگی کتا نہ کتا؟ اگر بندگی کتگے، گردن تئی بلند بیتیں، اگر بندگی نہ کتگے، سر جہل بیتیں، شرمندہ بئے۔ ارے بندہ آمد از برائے بندگی، بندہ آمد از برائے بندگی، زندگی بے بندگی شرمندگی۔ بندہ آمد از برائے بندگی، بندہ خدا ءِ واسطہ پیدا کتا کہ بندگی بکن رب ءِ۔ ارے زندگی بے بندگی شرمندگی، ہما زندگی ہے کہ بغیر بندگی ءَ تو گوازینتا، قیامت روچ ءَ ایشی نتیجہ سوائے شرمندگی ءَ دگہ نیست۔ قیامت روچ شرمندگی ءِ، رسوائی ءِ روچ ایں۔ حضرت ابراہیم علیہ السلام ءِ پیمیں نبی ءِ دستاں چست کنت، دعا کنت، ولا تخزنی یوم یبعثون۔ اے پروردگار ذوالجلال، من ابراہیم ءَ را قیامت روچ ءَ رسوا مکن۔ ولا تخزنی یوم یبعثون۔ آ روچی کہ تو مردگانا قبرا چی چست کنے، آ روچی کہ حساب و کتاب میدانا جمع بینتی، اے اللہ، من ابراہیم اسپیتیں ریشانی عزت ایر بکن، من مخلوق توکا رسوا مکن۔ یہ رسوائی۔ نبی چیا چش گوشی؟ نبی واسطہ گوشی۔ کافر بوتا۔ آزر کافر۔ نی پتے سرا چیزی کہتی تو ما ہم زر توکا کایا۔ حدیث توکا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ قیامت روچا حضرت ابراہیم علیہ السلام پتارا زنجیرانی گوما بندہ فرشتہ گردان کننتے جہنم برگا لگا۔ ابراہیم کی گندی کہ اے اللہ، ہذا ابی، تو منی پتے۔ اور وإن وعدك الحق، تئی وعدہ سچیں، تو گوشتا من ترا رسوا نہ کنا۔ اشیا چہ مستریں رسوائی چی ہے کہ منی پتارا تو کشان کنگ برگایا جہنما، اور مردم ہر کس چاری گوشی ابراہیم پتا دوزخا برگا۔ اشیا چہ مستریں رسوائی چی؟ اللہ تعالی جواب دنتے کہ تئی پت مشرکی بیتا اور مشرک کہ ہستی جہنم رو، جنت نہ رو۔ باقی ما یہ وعدہ کتا کہ من ترا رسوا نہ کنا، من نہ کنا ترا رسوا۔ پوری دی پت بیچارے۔ یہ کہ چکر دی، چاری دی، پت نہیں، پت جاگے ہفتاری بستا۔ پت جاگے ہفتاری کو زنجیرانی گوما بستا۔ کشان کنا برنتی کہ ابراہیم من ترا رسوا نہ کتا۔ ہر کس کی ہفتارا دوزخا برگا۔ کس لوگ کی ابراہیم پتارا برگا۔ جنت شت نہ کا پچے مشرک اور کافری۔ تو عزیزان محترم، تو رسوائی روچ قیامت روچ نبی ہم زلزلہ توکا کائیں۔ بلے اگر ما شما نبی سنتانی پابند ببیں، نبی دامنا مضبوط بداریں، کفر و شرکا چی وتارا ببچائیں، خدا بندگی بکنیں، تو گڑا اللہ تعالی انشاءاللہ مارا قیامت رسوا نہ کنت۔ انچو کہ اللہ قرآن پاک توکا فرمائنی، یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا۔ یوم لا یخزی اللہ النبی، قیامت روچ اللہ وتی نبی محمد ءَ را رسوا نہ کنت۔ یوم لا یخزی اللہ النبی، اور قیامت والذین آمنوا، اور ہما مردم کہ محمد سر ایمان چارتا۔ ہما مردم کہ محمد دامنش داشتا، ہما مردم کہ محمد راہ سرا شتگاں، آیان ہمی اللہ تعالی رسوا نکا، بلکہ آئی وھدی کہ پل صراطا چی کہ گوزگا لگا، نورهم یسعی بین ایدیہم وبایمانہم۔ اشانی نور ایمانے، اشانی دیما کہ ہستیں دور کنانے، اشانی کشا دور کنانے، پچہ جہنم تہاریں جاگہے، اے روشنی ایمانے دیما بیتا کہ راہ بگنداں برواں۔ اے نور کہ شہم کن اشانی، جہنم چیرا چی بیمارانی ڈولا فریاد لگی، جز یا مومن، جز یا مومن، فإن نورک اطفأ لہبی۔ اے مومن جلدی بگوز، اے مومن منی سرا چی جلدی بگوز کہ تی نور سردیا منی ہزارانی سال آس گرمی آرا کم و سرد کتا۔ جلدی بگوز، اگر نہ من سرد بے، من کافران سوتک نہ کناں۔ اے حالت بیتی مومن وقتی کہ محمد رسول اللہ دامن آرا داشتگی، آ قیامت روچا آئی را ہچ فکر نہ کرے۔ لیکن شرط ہمیشی سرکار دو عالم وفادار ببیں۔ اور اگر بے وفائی کو، آئی راہ یلہ دا، نفس غلام بیتے، ہرچی دلا سوچ دا ہما ڈولا کو، ہرچی قرآن گوشی آ ڈول نہ کو، ہرچی کہ محمد گوشگیں آ ڈولا نہ کو، ہرچی دل مارا سوچ دا ہما ڈولا کنے، گڑا یاد بکن، گڑا دل سوچ مردمارا چاہتا دور کن۔ وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔ اللہ فرمائے، قیامت روچا من جنت کجا مومن دیا؟ فَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ، ہما مردم کہ قیامت روچا وتی رب دیما اوشتگا چی ترسی کہ من حساب و کتاب دیگی، اور ہمیں ترس وجہ چی، وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ، اور وتی نفسا را چہ آئی خواہشاتاں چی روکتے، نفسا گوئی کہ وراں نداتی، نفسا گوئی راہ رواں نہ شو، نفسا گوئی کارا کناں نہ کتے، ہر چی کہ نفسا گوشت آئی خلاف شو۔ نَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ، لگام ترند کتا نفسے۔ گڑا فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ، گڑا اے مردم جاگہ جنت ہے، اللہ فرمائے۔ فیصلہ کو، میٹنگ کو، جماعت لوٹائے، میٹنگ کو، سپا چیر کائی خفیہ میٹنگ، گندے گندے سردار کافرانی میٹنگ توکا نشتا، گوشتاں کہ ہاں مردانی ٹھیک ہے، یہ محمد نشی علاج بکنی۔ اشیا مئے لوگ توکا آس روک کتا۔ چک مسلمانی، پت کافریں، پت مسلمانی، چک کافریں، جن مسلمانی، مرد کافریں، مرد مسلمانی، جن کافریں۔ یک آفتے چست بیتا، اے درو ہمے محمد آیگا چی بیتا۔ نی چون کنی، اے اتر کد نہ۔ آخری تجویز متفق علیہ ایشاں کہ پاس کو ہمیں، گوشی دیگہ راہ نے، اس چکی محمد شہید کنے۔ دیگہ راہ، اس چکی زہمانا بگیرے، اسی لوگ دپا رہی، اوکے، ہر وجہ سے در کیسی تو ٹکر کن دو۔ معاذ اللہ۔ ہاں۔ رسول اللہ ہچ خبر نہیں کہ چشیں تجویزے بیتا، چشیں اسکیمے بیتا، چشیں پروگرامے بنتا، سرپد نہیں۔ وقتے کہ دپا لوگا وت کتا، تو خداوند ذوالجلال وتی نبی ءَ را اطلاع کہ ایشی مخلوق ءَ تئی شہید کنگ ءِ پروگرام بنتا۔ ایشی تئی شہید کنگ ءِ پروگرام۔ حضرت فرمان کو کہ ہر چیز کی مرضی پروردگار، ہر چیز تئی مرضی، من حاضر۔ لیکن آیانی پروگرام ہے نا، منی پروگرام تو گوشتگا، سبحان اللہ۔ آیانی پروگرام ہے کہ ترا شہید کنا، بلے منی پروگرام کی ہے؟ منی پروگرام ہمیش انت کہ من ترارا ہمیشانی چمانی دیما چہ سلامتی ءَ گوما کشاں۔ ومکروا ومکر اللہ واللہ خیر الماکرین۔ ایشانی ہم تدبیر انت کہ محمد شہید کنگ بی، منی بھی تدبیر انت کہ محمد بچائینگ بیتے، منی تدبیر غالب کیتے، ایشانی تدبیر خاک تو کنگ۔ اسباب سرا من گپ جنگا ہیں، گوش بدار۔ مکہ شہر تمام مکہ منی رسول دشمن بیت۔ آ کہ پیغمبر سر ایمان آروک اتاں، آیاں ہجرت کتا، مدینہ شتگاں یا کہ حبشہ شتا۔ کہ درس نہ بیتاں، ہما بس۔ نی شہر مکہ ءِ توکا درو محمد رسول اللہ ءِ دشمن اور ہرچی ہرچی کہ یہ حاکمن مدینہ مکہ ءِ، یہ درست کہ ہرچی زہم دستاں اوشتاتگاں کہ محمد ءَ را شہید کنیں۔ اور اتکا دروازگ گیرش کتا لوگ ءَ را اور تنہا محمد رسول اللہ ءِ ظاہر بچے صورت ایسی۔ عقل ءَ را نی جست کتگاں کہ محمد ءِ بچگ ءِ صورت ءَ، عقل گوشی راہ ہچ نہ۔ در بیت شہید کنگ۔ خداوند ذوالجلال ءَ وتی نبی پاک ءَ را گوشت کہ تو مرچیگیں شپ ءَ وتی بستریں سرا حضرت علی ءَ بوپس کہ ہر وہدی دشمن اگر دروازگ ءَ سرک بکناں، بچارہ شما چی تو بگنداں تو مردم بسترے سر وپتا، آ بسمجھاں تو وپتے۔ حضرت علی ءَ را گوشتی، او فرزند علی، لبیک یا رسول اللہ، منا را حکم رستا کہ مروچی من ہجرت بکناں، برواں مدینہ منورہ۔ لیکن تئی واسطہ حکم ہمیش انت کہ تو مرچی شپا منی بسترے سرا بوپس، پرچا کہ منی لوگ گیرے توکیں اور منی لوگ ءِ ڈنی دروازگے دپا مردم اوشتاتگاں، برہنگیں الزام ءَ۔ وزیر حضرت علی ءِ بدلہ دگری بیتی۔ یعنی مرچی شپا محمد ءِ بسترے سرا وپسگ ءِ مانا موت ءِ دعوت دے۔ کہ آ ہمے تصور کناں کہ محمد ہمے وقتا دیر انت کہ دنگا پاد نہ پچ بکناں، دروازگا بکناں اور شہید بکناں۔ لیکن حضرت علی ءِ جواب ءَ را گوشدار کہ واجہ، من بدل ءِ جان کی خدمت ءَ سرانجام دئیگ ءَ تیار آں، حاضر آں۔ ایشی ءَ چہ مستریں خدمتی ہستے منا را بوت۔ من و لوٹتگ کہ تئی ہمراہ ببیتیں، چون راہ ءَ ترا تئی خدمت بکتیں، لیکن اگر ادا تو وش ئے، من ہمدا۔ فرمائنی کہ منی مرضی ہمیش انت کہ من ترا ببراں، لیکن ہمیش انت کہ زہم گونی منی خون ءِ، تئی گروکاں منی خون ءَ چی، سنیکاں منی خون ءِ گرگ ءِ واسطہ، ہمیشانی امانت منی گورا ایراں۔ ما اگر ہنچو پروا اے بنا باندا بوتاں کہ محمد ءَ مئے امانت وارتاں۔ من ترا داشتہ ہمے واسطہ کہ تو سئے روچے توکا پلاں پلاں جاگہ ءَ پیسہ ایراں، اے پیسہ آناں بگیر، ہر یکے لوگ ءَ برو امانت ءَ برسین۔ خیر، اے تمام مسئلہ آنی ٹھیک ٹھاک کنگ ءَ رند حضرت علی ءَ را وتی بسترے سرا واپین اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دروازگ ءِ دپا کئیت، اوشتی، چاری جائے گا جی۔ انسانی ہبرانی توار، ہبرانی توار انسان۔ کمو کہ شما کہ چاری لگی بھی ہو، اوشتاتگ۔ بلاہیں آفت۔ زہم دکا بھی، زہم کش۔ کمو کہ برنجی بھی کہ تیار۔ حضور یک ساعتے اوشتات۔ خداوند ذوالجلال ءَ فرمان کو، حبیب، چیا اوشتاتگ؟ چیا اوشتاتگ؟ پھر رواں۔ فکر مکن، دروازہ پچ کن درا۔ تو بسم اللہ کن، درا تو۔ ترا ایشانی اوشتگ نہ اوشتگ گوما کار نیست۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سورہ آل یاسین ءِ یک آیت وانان کن دروازگ ءَ۔ وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم، ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون۔ واجہ دیما کہ روگ ءَ، ایشاں سچ بھی نہ جا، ایشاں برنچی بھی نہ اشکو، ایشاں تواری بھی نہ اشکو، واجہ درد کو، تو یہ انگا ہما پیما اٹینشن ہوتا۔ ہاں، کجائے شما او عقل منداں، شمئے نظر اسباب سرے مرچی کی اسباب کجا شما؟ ادا عقل نی یک دولیں دریائے توکا گار ایں۔ عقل باور نہ کنتی کہ چطور محمد درد۔ عزیز محترم، نوکا چون جاگہ ہے نا، منی نبی گوما چون باز معاملہ ہے۔ وقتی کہ سورہ لہب نازل بی اور ابو لہب جنین آدم متعلق اللہ فرمان کو کہ من ایشی گٹا چلوکی بنا ایشی قیامت روچا گرے نان کنا فرشتہ برنتے جہنم۔ پرچا کہ منی نبی محمد راہ سنتے بھی کتگ۔ ابو لہب جنین یک آفت پہلوان، آفت جنین یا مردین تو کتگ کہ ایشی گوشا وقتی کہ ہمے سورت کے تب جیتے کہ منا چو خوار کتا، محمد منا گار آیا۔ اب بس نہ کہ کلام خدائے۔ ایشی محمد منا گار آتا کہ چیزوں کی گٹا کنا کر آس کو کا دور دیا۔ گڈ کپتی، بلا کی زبردستی، ڈنڈا ہی گپتی، قسم واتے کہ مرچی من رواں ہر جاگہ منا محمد دیکھ بدا، ما ہمیں ڈنڈا ہی گمن کرے تو۔ بد گسانی، زاہ دیانی، بد دیانی پیدا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کے طرح ابو بکر صدیق گوما اٹھتا گپ کرے۔ نی وزیر کی اسی توار کے اس کو ابو بکر صدیق چک کتا، او منی آفت پیدا دی، روزدار زاہ دیانی دو کپی، ای کہ مت کتا گنو کتا۔ دوستاں تو ٹھیک ہے۔ پدا اس کو کہ او رسول اللہ نام گرے۔ کہ واجہ خدا خیر بکن، صحیح نام گرے، ہمیں تو پیدا دی، اللہ خیر بکن کہ یہ باز خرابیں گئی۔ حضور فرمان کو دلی کے، دلی کے، یہ ہم مولدا کوکار کنا، یاد کنا، تلوار کنا۔ حضرت وقتی کہ نزدیک ابو بکر صدیق دیما کہ کشتا وتی وتی، کجے محمد؟ من زاد آتا۔ کجے مرچی ما بگندانی ما توبہ واسطہ یہ ڈنڈے اور آئیے سر اور رسول اللہ کا توبہ۔ حضور ابو بکر صدیق کشا استاد ہیں، کجے؟ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سے من چیزاں نہ کجے سوال۔ صدیق وت حیران کہ اس کی چماں چی پردہ لگتا، واجہ ہوتا۔ نہ ہمیں نرم دے، نرم دے، سٹٹ کا، سٹٹ کا، تو اگر من صحیح کرتی من اس دیما میں استاد سر نہیں۔ کم سکون ہوتا۔ عقل باور کن، عقل لنگیں، عقل کار نہیں۔ عقل کی دریا توکا لنگیں، او عقل مندا ہمارا عقل حیضہ بھی۔ صدیق اکبر ءَ بار صفا حضور ءَ را آواز دات، اشت توکا نشت کہ کمکے نفس ءَ پر کن، روچ بی، پر یک نیمگے درکائیں۔ ادا اشاں کہ سوب کہ بی، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کے لوگا چہ کہ درس گپتے علی ءَ را، کجے محمد صلی اللہ علیہ وسلم، محمد رسول اللہ و دوسری نے شکل کہ دیما کی درس گپتے۔ مئے دیما بی، ما و آگاہ بی، ما و واب و نہ بی۔ سیانی کہ ما آگاہ بی، تو کہ من بھی آگاہ بی، تو کہ من بھی آگاہ بی۔ مکینان لوگ تہا کہ